الله اشهد لک بها يوم القيامه منهنجي سائين فرمايو چاچا ماء جو وفادار هين چاچا ماء جو وفادار هين چاچا ماء جو وفادار هين چاچا اڄ مان محمد جي دل ٿي چوي ڪلمو تون پڙھ تنهنجي جنتي هجڻ جو ضامن مان محمد مير آن چاچي انڪار ڪيو برادري وارا کلندا مٽ مائٽ کلندا ته ڀاڻيجي به ابو طالب آخري وقت ۾ مذهب مٽائي ڇڏي. جڏهن چاچي ڪلمو نه پڙهيو، مديني جي مير جي نبوت وارن اکين مان پاڻي نڪري آيو. الله جناب جبريل کي موڪليو، جناب جبريل قرآن کڻي آيو، انک لا تهدي من احببت ولڪن الله يهدي من يشاء. رب فرمايو، منهنجا محبوب! روئين ڇو ٿو؟ تو ته پنهنجو پيغام پهچايو. ڇا ڪيو؟ تو پنهنجو پيغام پهچايو منهنجا محبوب! مديني جا مير تنهنجو ڪم به ايترو آهي ماڻهن کي ٻڌاء هي جنت جو رستو اٿو، هي جهنم جو رستو اٿو، هي هدايت جو رستو اٿو، هي گمراهي جو رستو اٿو، هي ڪاميابي جو رستو اٿو، هي ناڪامي جو رستو اٿو. باقي هدايت ڏيان يا نه ڏيان اهو ٻئي جو ڪم ناهي، اهو مان اڪيلي الله جو ڪم آ. ايمان راند ڪلمو نه پڙهي جهنم هليو. الله سائين قرآن مقدس ۾ حضرت نوح عليه الصلوة والسلام جي گهر واري حضرت لوط عليه الصلوة والسلام جي گهر واري انهن جو قصو ذڪر ڪيو آ. وري ساڳي آيت ۾ رب فرعون جي گهر واري جو به قصو ذڪر ڪيو آهي. رب ٿو فرمائي، حضرت نوح عليه الصلوة والسلام جي گهر واري، حضرت لوط عليه الصلوة والسلام جي گهر واري توحيد جو انڪار ڪيو، الله جي نبين جو انڪار ڪيو. رب ٿو فرمائي، مان الله جهنم ۾ اڇلائي ڇڏيومان. آهي فرعون جي زال بي بي آسيه. الله اڪبر ڪبيرا. فرعون وڏو ظالم آ، جيڪو دعويٰ ٿو ڪري انا ربڪم الاعليٰ، مان توهان جو وڏو رب آن. بي بي آسيه چيو تون رب ناهين، رب اهو آ، جيڪو موسيٰ جو رب آ. بي بي آسيه چوي ٿي لا اله الا الله موسيٰ ڪليم الله. فرعون چئي پيو، بي بي آسيه کي چئي، ڪلمو ڇڏي ڏي. بي بي آسيه چيو، فرعون ظالم ڪلمو پڙهيو هو، ڪلمو پڙهان ٿي، ڪلمو پڙهندي رهندس. فرعون وڏو ظالم هيو. بي بي آسيه جي ٻن هٿن ۾ ڪليون هڻائين، ٻن پيرن ۾ ڪليون هڻائين، جنهن جو ڪليون لڳيون ته رت جا نار ٿي هليا. ماڻهو مڙي آيا، بي بي آسيه کي چيو، آسيه ڇا ٿي ڪري؟ هي شاهي محل، هي بنگلا، هي نوڪر چاڪر، بي بي آسيا چوي ٿي، هي شاهي محل ڪهڙي ڪم جو، جنهن ۾ رب جي توحيد جو نعرو ئي نه لڳي. بي بي آسيا چوي ٿي، ٽڪرا ٽڪرا ٿي ويندس، ليڪن توحيد نه ڇڏيندس، ٽڪرا ٽڪرا ٿي ويندس، ليڪن ڪلمو پڙهيو هو، ڪلمو پڙهان ٿي، ڪلمو پڙهندي رهندس. جڏهن بي بي آسيا جو آخري وقت آهي، جڏهن بي بي آسيا جهان ٿي ڇڏي، رب کي عرض ٿي ڪري، رب ابن لي عندک بيتا في الجنة، او منهنجا الله! شاهي محل کي ٺڪرايو اٿم تنهنجي ڪري، هي نوڪر چاڪر ٺڪرايا اٿم تنهنجي ڪري، منهنجا الله هڪڙو منهنجو عرض آ مان کي جنت ۾ ننڍو گهر ڏجان. وڏي آواز سان چئو سبحان الله. بي بي آسيا کي توحيد جي ڪري. ايمان جي ڪري الله سين جنت ۾ بنگلو ته ڏيندو، گهر ته ڏيندس، ليڪن گهر وارو به ڏيندس. مديني جي پير فرمايو، قيامت جي ڏهاڙي جنت ۾ بي بي آسيه مان محمد جي راڻي ٿيندي ۽ مديني جي سائينء فرمايو، جنت ۾ مان محمد پير جي جاء مقام محمود آ، مقام محمود اها جاء آ. چاڪر 24 ڪلاڪ ٽاري تي رب پاڪ جي زيارت ٿيندي آ. پنهنجي عقيدن کي ٺيڪ ڪيو، پنهنجي عملن کي به ٺيڪ ڪيو. ڪوڙ نه ڳالهايو، گلا نه ڪيو، حسد نه ڪيو، چغلي نه هڻو، ساڙ نه ڪيو. رب ٿو فرمائي مؤمن جي ٽين نشاني هي آهي، وعلي ربهم يتوڪلون. هتي رب سائين ٿو فرمائي انما المؤمنون الذين. اذا ذڪر. ذڪر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلي ربهم يتوڪلون الذين يقيمون الصلاه ومما رزقناهم ينفقون. رب فرمايو پهرين نشاني مؤمن جي آهي جڏهن مؤمن جي سامهون مان الله جو ذڪر ڪيو وڃي ان جي دل خوف خدا جي ڪري ڊڄي وڃي. مؤمن جي ٻي نشاني آهي جڏهن مؤمن جي سامهون قرآن پڙهيو وڃي ان جي ايمان ۾ واڌارو پيدا ٿي وڃي ۽ مؤمن جي ٽين نشاني آهي مؤمن جي توڪل الله جي ذات تي هوندي آهي ۽ مؤمن جي چوٿين نشاني آهي ته مؤمن نماز کي قائم ڪندو آهي. مؤمن نماز کي قائم ڪندو آهي ۽ مديني جي سائينء فرمايو، مؤمن جو معراج نماز ۾ آهي. مؤمن جو معراج نماز ۾ آهي. ۽ مديني جي سائينء فرمايو، الصلوة قرة عيني، الصلوة قرة عيني، الصلوة قرة عيني، مديني جي سائينء فرمايو، نماز مان محمد امير جي اکين جو ٺار آ. مديني جي سائينء فرمايو، من ترڪ الصلوة متعمدا فقد ڪفر، الله جا ٻانها نماز کي نه ڇڏجانء. مديني جي سائينء فرمايو، جنهن شخص ڄاڻي واڻي نماز کي ڇڏي ڏنو، ان شخص ڄڻ ڪفر ڪيو. وري مديني جي سائينء جي پاڪ بازبان جا پاڪ لفظ ٿو پڙهان، مديني جي سائينء فرمايو، من ترڪ الصلوة متعمدا فقد خرج عن الملة، مديني جي سائينء فرمايو، نماز ڇڏڻ ايڏو گناهه آ، نماز ڇڏڻ ايڏو گناهه آ، جو مديني جي سائينء فرمايو، اهو شخص ڄڻ مان محمد جي امت مان نڪري ويو، مديني جي سائينء فرمايو، نماز جو مثال ٿنڀي وانگر اٿو، نماز دين جو ٿنڀو آ، جنهن نماز.